السلام علیکم سنگت، کیا حال ہن؟ خیریت ہے، ٹھیک ہو؟ امید کرینداں تساں سارے ٹھیک تے ٹھاک ہوسو تے الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ تے میں اپݨی سارے سنگت کوں، سارے دوستیں کوں اپݨے یوٹیوب چینل جٹ بھرا دے اتے ویلکم کرینداں۔ تے میں ہاں تہاݙا اپݨا بھرا، اپݨا دوست، اپݨا یار تے تساں ساریں دا پیار اکرم امین۔ تے اساں اپݨے دوستیں کوں گزارش اے کریسوں کہ بھئی میرے یوٹیوب چینل کوں زیادہ کنوں زیادہ پروموٹ کرو تے لائک کرو، سبسکرائب کرو تے شیئر وی کر چھوڑیسو۔ تے سبسکرائب لازمی کریسو تاکہ ساݙی آوݨ والی ویڈیو، ساݙا آوݨ والا ولاگ تساں ݙیکھ سڳو۔ گھنٹی والا بٹن کھڑے، اوکوں ونڄ تے ہک دفعہ پریس کر چھوڑݨے، اوکوں دبا چھوڑݨے۔ ساݙا یوٹیوب چینل جیڑھا نا سی سبسکرائب تھی ویسی۔ تے ساݙی جیڑھی وی نویں ویڈیو ہے نا سی، او تہاݙے سامݨے آ، ساݙی معصومانہ گزارش کوں اپݨا من گھنسو۔ تے ہݨ اڄ دا اساں ولاگ اپݨا شروع کریندے ہیں۔ ساݙا اڄ دا جیڑھا ولاگ ہے سی، اڄ دا ولاگ اے ہے کہ اساں آئے ودے ہیں اپݨا پاکستان دے ہک ڈسٹرکٹ دے، جام پور دی تحصیل دے پیارے جئے سوہݨے جئے شہر اچ۔ تے شہر اچ تے آئی ودے ہیں۔ تے اساں سوچیا اڄ کیوں نہ ہک ولاگ وی بݨا چھوڑوں اپݨے دوستیں نال، اپݨے ساتھیاں نال، تے گپ شپ وی اساں لا چھوڑوں۔ ول سی اساں جیڑھے تساں سویں سوہݨے تے پیارے تے دلارے تے دوستیں دا تے بھراویں دے جیڑھا اساں کمنٹ پڑھدوں نا، تے وچ لکھی پاوندن تے ماشاءاللہ سئیں، تے ولا آہدن سی کیپ سپورٹ، مطلب ہے کہ بھئی کیپ it up, مطلب ہے کہ کوشش کریندے رہو، ٹھیک ہے نا سی۔ تے کوئی بھرا کنگریچولیشن وی لکھی پیا ہوندے، مبارکباد وی ݙتی پیا ہوندے۔ کوئی بھائی آہدے کہ یار ہمت کرو، ماشاءاللہ ہمت نہ ہارو۔ تے ایہو جیہاں جیڑھے سوہݨے سوہݨے اساں کمنٹ پڑھدے ہیں، ساݙے دوست ساکوں ݙیندن، تے ساکوں آہدن یار ہمت نہ ہارو، یقین منو دل وݙا تھی ویندے، ٹھیک ہے نا۔ ایݙا وݙا دل تھی ویندے، یقین منو دل آہدے، ہک ݙو دفعہ دل ایویں آ ڳئے کہ یار یوٹیوب چھوڑ ہی ݙیویجے، چھوڑ یار، کیا یار اے کیا بکواس ہے، اے تاں ٹائم ویسٹ کرݨ والی ڳالھ ہے۔ پر ہک دفعہ میں سوچے کہ یار ساݙے دوست اتنا ساکوں سپورٹ کریندے پئن، ٹھیک ہے نا، اوندے باوجود وی اساں چھوڑ ݙیوں، ویسے اے وت ڳالھ غلط ہے، کیونکہ کہیں دے ارمانیں دے اتے پاݨی پھیرݨ یا کہیں دے ارمانیں دے اتے پورا نہ اترݨ، او ول جیڑھا نا خاندانی ڳالھ کائنی۔ تیکوں پتہ تے اساں بلوچ لوگ ہیں، تے جام پور تیکوں پتہ تے موسٹلی لوگ جیڑھا نا ڈسٹرکٹ ڈیرہ غازی خان جیڑھا نا سی اے بیلٹ، اے بلوچ کا علاقہ ہے۔ تے اتھاں کے زیادہ تر بلوچ لوگ رہندن، اتھاں کے وݙی ستھݨ والے لوگ رہندن ماشاءاللہ۔ اے وݙی ستھݨ دا آکھݨ مطلب اے ہے کہ بھئی جیڑھی وݙی شلوار ہے، اے ساݙے کلچر دی نشانی ہے، ٹھیک ہے۔ الحمدللہ ساکوں اپݨے کلچر دے اتے ٻہوں وݙا ماݨ ہے، ساکوں پیار ہے۔ اور اساݙے کافی سارے جیڑھے کلچر ہے نا سی، ہیں کلچر کوں کافی سارے لوگیں اپنائے۔ اساں جیڑھے اسلام آباد پڑھدے ہاسے نا سی، ایرڈ ایگریکلچر یونیورسٹی اچ اساں تعلیم حاصل کیتی ہے، تے اتھوں اگر اساں گریجویشن کیتی ہے، تے اتھاں گر کافی سارے لوگ ہیں شے کوں منیے کہ بھئی یار ساکوں اے شے پاوݨی چاہیدی ہے۔ مطلب بندہ پاتی ودا ہووے نا، ولا ون ٹو فائیو تے ٻیٹھا ہووے تھیا، پا کے نا، اوئے ہوئے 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 یار، انت ہوندے بھائی جان، ٹھیک ہے نا۔ بندہ بڑا ہی سوہݨا لڳدے ماشاءاللہ، جیڑھے ولیاں والی شلوار پا کے ٻہے، ون ٹو فائیو تلے ہووے۔ تے ماشاءاللہ باقی تساں سمجھدار ہو، نال کوئی ٻیا ہی ہووے، او میں نہیں آہدا، ٹھیک ہے نا سی۔ تے او کون ٻیٹھا ہووے، او تساں سمجھدار ہو، سمجھݨ والے سارے علاقے والے، یا پھر ڈسٹرکٹ ڈیرہ غازی خان جیڑھے تعلق رکھدے ہن، علی پور والے سائیڈ دے ہن، مظفر گڑھ دے لوگ ہن، تے تونسے والے لوگ ہن خاص کر، ٹھیک ہے نا سی۔ او ول ایں شے کوں سمجھ ڳئے ہوسن کہ بھئی ولی شلوار، ولیں والی شلوار پا کے نال ون ٹو فائیو رکھ کے تے نال والا ماشاءاللہ بلوچ کا حساب نے پٹکا دوں۔ سر اوندے تے باتاں ہی کجھ اور ہن سئیں۔ بندہ اتنا لڳدے کہ بھئی بندہ بڑا سوہݨا لڳدا پیا ہوندے۔ بندہ سئیں ایویں سمجھ کے جیڑھا ون ٹو فائیو ٻہہ ڳئے، ایویں بندہ ہوا تھی ڳئے۔ ٹھیک ہے نا سی؟ بندے کوں پچھے پتہ کائے نہیں ہوندا کہ بھئی بندہ کتھاں ہے۔ بندہ وچ خوابیں دی دنیا اچ ہوندے۔ اکرم بھائی تساں ڳئے ہو سٹیڈیم وی ساکوں نہیں ݙکھایا جا۔ چلو سٹیڈیم ݙکھا ݙیندے۔ آؤ سئیں ڄلدے ہݨ سٹیڈیم دے۔ ہݨ اساں آ ڳئے ہیں تے اتوں والا ویو وی تہاکوں ݙکھا ݙیندوں سٹیڈیم دا۔ ماشاءاللہ او وی پیارا ݙسدا پئے۔ جیڑھا اتوں والا ویو ہے نا، ٹاپ کلاس the ݙسدا پئے۔ اے سی اتوں والا ویو ہے جیڑھا اسیں تہاکوں ݙکھلیندے پئے ہیں۔ اے ݙیہدے پئے ہو تساں، اے سی اتوں the view. اے اپݨا سی ماشاءاللہ کرکٹ کھیݙدے پئن کھلاڑی، تے نال نال اپݨا پریکٹس we کریندے پئن۔ تے ایݙو کجھ لوگ آئے ودن۔ ایکسرسائز۔ تساں ہݨ ایندا گراس ݙیہدے پئے ہوسو نا، ایندا اپݨا اسٹیڈیم دا ماشاءاللہ کتنا سوہݨا تھیا پئے گراس، زبردست تھیا پئے۔ ݙیہدے ودن۔ تے ݙوجھی طرف جیڑھا میری پچھلی سائیڈ ݙیہدے پئے ہوسو، اتھاں پاݨی لڳا ہوئے تاکہ بھئی اینکوں، گھاہ کوں بچایا ونڄ سڳے کت کنے، اپݨا سکݨ کنے۔ تے باقی تہاکوں جیڑھا نا مین مقصد جو اپݨا اسٹیڈیم ݙکھالݨا۔